جن سي تري شياما گووند هري. ڪلي ڪمليا اوڙي سانوريا ميٺي مرليا ليڪي گوپي باوريا چڙڪي اٽريا تيري سورتيا ديکي ڪانها ميري ڪانها ميري ڪانها ميري ڪانها ميري. بنمالي بن ۾ گوچارڻ ڪري ڪڻ ڪڻ ڪو پاون وو ڪري ها گوڌولي مک پي گوپال ڌري چت چور چت ڪو وو هري. ڪروڙا نڌان هو راڌا ڪي شيام هو ڪروڙا نڌان هو راڌا ڪي شيام هو ميري آرام هو هي نند لال تيري نينا ڪروڙا ڀري تن من ڪر the Hari مجهه ڪو نا ڪرنا پري شياما گووند هري. ڪلي ڪمليا اوڙي سانوريا ميٺي مرليا ليڪي گوپي باوريا چڙڪي اٽريا تيري سورتيا ديکي ڪانها ميري ڪانها ميري ڪانها ميري ڪانها ميري. گوپي جنون ڪي جيسي ورها شام دو ارجن سکا سي دوستي ها گوپي جنون ڪي جيسي ورها شام دو ارجن سکا سي دوستي. اڌو ڀڳت سا ڀاو دل ۾ ميري هو ميرا سي مجهه ۾ هو مستي مجهه ڪو ڀي تار دو مجهه ڪو ڀي پيار دو مجهه ڪو ڀي تار دو مجهه ڪو ڀي پيار دو آنند سوالو هي گهنشام تيري نينا ڪروڙا ڀري تن من ڪر the Hari مجهه ڪو نا ڪرنا پري شياما گووند هري. وچنون سي امرت جهري ڪانون ۾ جنبي پڙي ڪتني جن ڀو سي تري مان گووند هري. ڪلي ڪمليا اوڙي سانوريا ميٺي مرليا ليڪي گوپي باوريا چڙڪي اٽريا تيري سورتيا ديکي ڪانها ميري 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 ها. कृष्ण चंद्र की जय। वंदो वाणी विनायको वृंदा विपिन बांकी बिहारी लाल भगवान की जय। ओम सर्वश्री गणेश गीता गंगा गौ गायत्री गुरुदेव ग्यारस गोविंद सर्व संत भक्त महात्माओं पवित्र स्थानों सर्वतीर्थों माता पिता गुरुजन सरस्वती माता तुलसी माता वसुंधरा माता जगदम्बे माता गौरी शंकर भगवान श्री सीताराम हनुमान साईनाथ महाराज भक्त और भगवान की। ओम सतगुरुदेव भगवान भगवान सनक सनंदन सनातन सनत कुमार सनकादि भगवान नारद जी महाराज भगवान रामरति महाराज श्री अतीत मुनि भगवान वेद मुनि भगवान श्री चंद्र साहब बाबा साधुराम साहेब बाबा धनुराम साहेब बाबा राम प्रसाद साहेब बाबा हरिशरण राम साहेब बाबा नारायण दास साहेब बाबा आनंद राम साहेब बाबा भगत राम साहेब की जय। जय श्री राधे। नमः पार्वती पतये। हर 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 हर। आयो लाल सभई चो झूलेलाल। ओम श्री राधा श्री राधिका। वृंदावनेश्वरी। ओम कृष्णाय वासुदेवाय प्रणतक्लेशनाशाय। ओम नाम संकीर्तनं यस्य प्रणामो दुख शमन। हरि ओम। भक्त भक्ति भगवंत गुरु इनके पद वंदन किए। वंशी विभूषित करा पीताम्बरादरुण पूर्णेन्दु सुंदर मुखादरविंद नेत्रात। हरि ओम। राधे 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 श्याम राधे। जय श्री कृष्ण जय श्री कृष्ण। या त ॻाईंदा आहियूं त ढोलक न हलाईंदा आहियो। हाणे राधे राधे चवाए त ढोलक कसे वेठो आहे, बसि हलाइणी आहे हिन में। राधे राधे। मित्रता दिवस ॿुधी वठो भाई, इन जो अर्थ डेफिनेशन। मित्र दो तन एक मन, ता यानी तालमेल, सुख दुख में साथ रहने का, दी यानी दिखाने वाली दोस्ती नहीं, व यानी वजह बिना ही सेवा में तत्पर, और दिवस्यो स यानी सहजता से मित्र को सत्संग से जोड़ने वाला। अहिड़ो जेको मित्रता दिवस आहे। भॻवान असां उहे मित्र जन साथी जन जंहिंजे द्वारा हरि चर्चा थिए, भॻवान सां जुड़ी वञूं, भॻवान जो सत्संग कीर्तन भक्ति प्रेम वधे। चओ हरे राम। मिले संत कुछ कहिए सुनिए, मिले असंत मस्त कर रहिए। चवनि था कोई संत मिले सत्संगी मिले त ॻाल्हायो ऐं ॿुधो, ऐं कोई मनमुख मिली वञे, असंत यानी मनमुख दुर्जन ناستڪ، نه آسٿا اتي ناستڪ، جنهن ۾ آسٿا ڪونهي اهو ناستڪ آ. ناستڪ ملي، منمک ملي، درجن ملي، چپ ٿي وڃو، مست ڪر رهي، ننڍا ٿي وڃو. هو ڀلي وڏي وڏي ڳالهيون ڪن، هٿ جوڙي ڪري نڪري اچو، ڪنارو ڪري ڇڏيو. چئو هري رام هري ڪرشن. هاڻ ڏسو وڀيشڻ مهاراج ڪاٿي رهندا ها؟ لڳ ڀڳ سڀئي راکيس ڀريل. ڀڳت جي ته ڳالهه ڇڏيو سنت جي، سڀ اسر ڀريل راکيس ڀريل. ڪيئن انهن کي چون ته رام جي ڏاڍا پيارا آهن؟ ڪيئن چون؟ وري سيتا ماتا جو هرڻ ڪري آڪي باڪي راوڻ ته دشمني ڪري ڇڏي. تنهن جي ڪري وڀيشڻ سمجهي آکي هيء سچي ڳالهه ٻڌڻ جي يوگيه ڪونهن. هنن سان ڳالهائڻ ٻولهائڻ ويرٿ آ. هو اهڙي اهڙي يوجنائون ٺاهيندا ها. ڏسو آخر غلط شڙينتر ڪري ڀڳوان سان يڌ ڪري ڇڏيائون. سمجهايو ڪئي بار وڀيشڻ آخر ان کي لت هڻي ڪري ڪڍي ڇڏيو راوڻ. چئو هري رام. ته وڀيشڻ سمجهي ويو هتي سچي ڳالهه، سٺي ڳالهه، سندر ڳالهه، ستسنگ جي ڳالهه ڪوئي ٻڌڻ وارو ناهي. اتي چئجي جاتي ڪوئي ٻڌي. هڪ ڏينهن آيا هنومان مهاراج. اوڏي مهل وڀيشڻ مهاراج اٿيا گهر مون انهي سمي تي ۽ مک مون نڪتو رام رام. بس رام رام ٻڌي ڪري تلسي ماتا جو پوڌو ڏسي ڪري وڻ ڏسي ڪري رام نام لکيل ڏسي ڪري هنومان جي سمجهي آ ته ڪوئي سنت آ. ڪوئي نه ڪوئي پرڀوء جو رام جي جو پيارو آ. چئو هري رام. رام رام تي هي سمرن ڪينا. وڀيشڻ اٿيا ته رام رام چيائون. هرش ڪپي تنهن سجن چينا. سمجهي آ ته هي ڪوئي متر هي، سڄڻ آ. تڏهن بي کٽڪي انهن سان مليا وڃي بڙيا. بولو هنومان جي مهاراج ڪي. وڀيشڻ جي مهاراج ڪي. اڇا مزي جي ڳالهه آ تپسيا به سڀني هڪ ساٿ ڪئي آ. راوڻ، ڪنڀڪرڻ، وڀيشڻ ٽنهي تپسيا ڪئي آ. انهي کي طاقت ڏنئون، ٻل ڏنئون، راڄ ڏنئون. ٽنهي لوڪن تي انهي پنهنجو جهنڊو لڳايو. سورڳ تڪ خالي. آئي جيڏي مهل ڪنڀڪرڻ جي واري ته پوء ڀڳوان برهما جي سمجهي. برهما جي هڪ ڇڻ وڃائي ڪري ترنت چيو، تٿاستو، منهنجا وچن نه ٽلجندا. چئي ڇڏيم، ائين ئي ٿيندو. اهو چوڻ سرسوتي. نه نه برهما جي، گڙٻڙ ٿي وئي، گڙٻڙ ٿي وئي، غلطي ٿي وئي، مان ڀل ۾ غلط چئي هيم، مان پيو چوان ڇهه مهينا جاڳان، هڪ رات مان سمهان. برهما جي چيو، نه، هاڻ ته وچن نڪري ويا. پهريون ڪاٿي هو؟ سوچي سمجهي نه ڳالهايو. الائي ڇا ٿي ويو منهنجي ٻڌيء کي. ائين سٺو ٿيو ڏاڍو بڙيا. تڏهن وڃي ڪري ڪنڀڪرڻ ڇهه مهينا سمهيا. چئو هري رام. رامائڻ ۾ لکيل آ، ڏسندا آهيو نه ٽي وي سيريل ۾ جڳايو ڪيئن ويندو انهي کي. سڀ ته ڄاڻو ٿا توهان. هري رام هري ڪرشن. ٽئين نمبر ۾ آئي وڀيشڻ مهاراج جي واري. واهه واهه. سرل جيڪي هوندا آهن نه ڀڳت اهي سرل ئي هوندا آهن. ان چيو مون کي پرڀوء جي چرڻن ۾ پريم ٿئي. مان کي پرڀوء جي ڀڳتي کپي. ٻيو ڪجهه نه کپي. راوڻ کلڻ لڳو ته گهري ڇا ٿو پيو؟ هي پاڳل آ. هيڏي گهري تپسيا ڪئي آ ٽنهي ڀائرن. ها هي ويچارو الٽو گهري ويٺو هڪ ته کلو کوهه ۾ ڪري ڇڏيائين. هي ڀڳتي ٿو گهري وڏو آيو آ. ها اهو اڄ به آهي. اڄ به لنڪا جو راڄ وڀيشڻ مهاراج ڪري رهيا آهن. بولو ڀڳت وتسل ڀڳوان ڪي. ڀڳوان ارجن سان دوستي ڪئي ته ڏسو اوهو ائين نظر ٿو اچي ڀڳوان ارجن جو رٿ ٿا هلائن، رٿ نٿا هلائن، پوري جيون جي ڊور ڀڳوان پنهنجي مٺيء ۾ ڪري رکي آ. آنچ نه اچڻ ڏني آ. ڪئي تير ته ڀڳوان پنهنجي ڇاتيء تي سهن ڪيا، سارٿي جو بڻيا ها. چئو هري رام. اڄ جڏهن ڀيشم پتامه پرتگيا ڪري ڇڏي ڪي سڀاڻي يڌ ۾ يا ته هڪ پانڊو ضرور ماريندم يا پنج ئي ماريندم، جا مان نه هوندم ته ٻي ڳالهه آ. ۽ مان اگر يڌ ۾ رهيم شام تڪ ته ضرور ماريندم. هاڻي سڀن کي پتو آ ڀيشم پتامهه کي اڇا مرتيو جو وردان آ. اتون به ڀڳوان رڪشا ڪري ورتي. اتون به بچائي وتو. لنبي ڪٿا ايندي آ مهاڀارت ۾ ته ان طرح سان شر شيا تي ڀيشم پتامهه کي سمهڻو پيو. هري رام هري ڪرشن هي هري سري ڪرشن گووند. ٻيو سداما مهاراج به دوستي ڪئي ڀڳوان سان. اها ڪٿا ته ڏاڍي پياري آ. هميشه توهان ٻڌندا آهيو ڪيئن ڀڳوان پريم نڀايو. ڀڳوان پنهنجي دوست کي چوڻ جي ڪوئي ضرورت نه ڏني ۽ ڪسر به نه ڇڏي. اهڙا محل ٺاهيا ڪي راجا اندر به ڏسندو رهجي ويو. ٽنهي لوڪن ۾ ڪوئي نه. پنهنجي دواريڪا کان به سٺا محل ڀڳوان سداما جيء جا ٺارايا. چئو هري رام. ۽ ائين ناهي ڪي ايترن ئي دوستي ڪئي آ. سگري مهاراج ڪئي آ، وڀيشڻ ڪئي آ، ارجن مهاراج ڪئي آ، سداما جي ڪئي آ. هاڻي ڪلجڳ ۾ هاڻي ٻالڪ گووند ڪئي، جيڪو گلي ڏنڊي کيڏندو هو، ڀڳوان کي چماٽ هنئي. اها به ڪٿا توهان کي ٻڌل اهي. اڄ به ڀڳوان دوستي ڪندا آهن. اڄ به ڀڳوان پريم نڀائيندا آهن. آها ڪوئي اچي. هري درلڀ نهين جڳت ۾. هريجن درلڀ هو. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا. رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا. رمڻ هري بول گڻيش. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. او جئ جئ راڌا او جئ جئ راڌا جئ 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 راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا راڌا جئ جئ راڌا راڌا. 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 جئ جئ راڌا رمڻ هري بول هري بول هري بول بول جئ جئ راڌا او جئ جئ راڌا جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول جئ جئ راڌا رمڻ هري بول. جئ جئ راڌا رمڻ هري بول. जय राधा रमण हरि बोल, जय जय राधा रमण बोल। जय जय राधा रमण हरि बोल, जय जय राधा रमण हरि बोल। जय जय राधा रमण हरि बोल, हरि बोल, हरि बोल, जय जय राधा रमण हरि बोल। जय जय राधा रमण हरि बोल, जय जय राधा रमण हरि बोल। गोपाल सांवरिया मेरे, नंदलाल सांवरिया मेरे। गोपाल सांवरिया मेरे, नंदलाल सांवरिया मेरे। गोपाल सांवरिया मेरे मेरे मेरे, नंदलाल सांवरिया मेरे। गोपाल सांवरिया मेरे, हे नंदलाल सांवरिया मेरे। मेरा कोई नहीं बिन तेरे, गोपाल सांवरिया मेरे। मेरा कोई नहीं बिन तेरे, गोपाल सांवरिया मेरे। गोपाल सांवरिया मेरे, गोपाल सांवरिया मेरे। नंदलाल सांवरिया मेरे। नंदलाल सांवरिया मेरे। गोपाल सांवरिया मेरे, हे गोपाल सांवरिया मेरे। ओ मेरा कोई भी नहीं बिन तेरे, गोपाल ओ गोपाल सांवरिया मेरे। मेरा कोई नहीं बिन तेरे, गोपाल सांवरिया मेरे। गोविंद घर गोपाल घर, गोविंद घर आ जावे, गोपाल घर आ जावे। हे आ जावे गोविंद घर आ जावे, गोपाल घर आ जावे। ओ आ जावे शाम तेरा रस्ता ਉਡੀਕਦਿਆਂ। ਆ ਜਾਵੇ ਸ਼ਾਮ ਤੇਰਾ ਰਸਤਾ ਉਡੀਕਦਿਆਂ। तुझ बिन कौन संभाले, गोविंद घर आ जावे, गोपाल घर आ जावे। हे आ जावे गोविंद घर आ जावे, गोपाल घर आ जावे। जय जय राधा रानी, राधा रानी, राधा रानी। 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 ओ जय जय राधा रानी। हाँ, जय जय राधा रानी। जय जय महारानी। जय जय महारानी। ओ जय जय राधा रानी। हाँ, जय जय राधा रानी। ओ जय जय राधा रानी। जय जय राधा रानी। जय जय राधा रानी। जय जय। जय जय राधा रानी, राधा रानी, राधा रानी। जय जय राधा रानी, राधा रानी, राधा रानी। ओ जय जय राधा रानी, राधा रानी, राधा रानी। हाँ, जय जय राधा रानी, राधा रानी, राधा रानी। ओ जय जय राधा रानी, राधा रानी, राधा रानी। जय जय राधा रानी, राधा रानी, राधा रानी। बोल राधे राधे। श्याम राधे। राधे राधे। श्याम राधे। राधे राधे। श्याम राधे। राधे राधे। श्याम राधे। गोविंद राधे। राधे राधे। गोपाल राधे। राधे राधे। लाल राधे। राधे राधे। श्री कृष्ण राधे। राधे राधे। रसराज राधे। राधे राधे। ब्रजराज राधे। राधे राधे। गोविंद राधे। राधे राधे। गोपाल राधे। राधे राधे। ائين اسان کي به ڀائي پنهنجو ڪرتويه ڀڳوان جي ڀڳتيء جو نڀائڻ کپي. شري ڪرشن گووند گوپال دامودر شري ڪرشن گووند شري ڪرشن گووند. مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. هي گووند هي گووند هي گوپال. هي گووند هي گوپال هي گووند هي گوپال هي ديال لال. هي ديال لال. هي گووند هي گوپال هي. هي گووند هي گوپال. هي ديال لال. ديال لال. هي گووند هي گوپال هي. هي گووند هي گوپال. هي ديال لال. ها هي ديال لال. پراڻ ناٿ اناٿ سکي. پراڻ ناٿ اناٿ سکي. دين درد نوار هي. هي گوپال هي. هي گووند هي گوپال هي ديال هي ديال لال. هي سمرٿ اگم پورن هي. سمرٿ اگم پورن. هي سمرٿ اگم پورن هي. سمرٿ اگم پورن. موهه مي آڌار هي گووند هي گوپال هي گووند هي گوپال هي ديال لال هي. انڌ ڪوپ مهان انڌ ڪوپ مهاڀيان. انڌ ڪوپ مهاڀيان. انڌ ڪوپ مهاڀيان. نانڪ پار اتار، هي گووند هي گوپال، هي گووند هي گوپال، هي ديال لال هو، هي ديال لال، هي گووند هي گوپال. هي گووند هي گوپال، هي هي ديال لال. هي ديال لال، ڪيڏي سهڻي وندنا ڪئي آ. خبر تو ڪنهن ڪئي آ؟ گرو نانڪ ديو مهاراج جن، ستگرو نانڪ ديو مهاراج جن گرو گرنٿ صاحب مهاراج ۾ هي گووند هي گوپال هي ديال لال، پراڻ ناٿ اناٿ سکي دين درد نوار. آها، گرو نانڪ ديو مهاراج جن سنسار جي دکن کي ڏسي ڪري ڀڳوان کي پڪار ڪئي ته پرڀو هي ڪيڏا، ڇو جو هڪ ته هنن ۾ برهم گيان ڪونهي، ٻيو وري انهن ۾ ڀڳتي به ڪونهي، ٽيون وري ڌيرج به ڪونهي، ته هنن تي ڪرپا ڪيو، سڄو سنسار دکي لڳل پيو آهي. چئو هري رام. اڇا ڏسو، هر ماڻهوء کي ائين لڳندو آهي ڪي مان ئي دکي آهيان. وري سڀن ماڻهوء کي ائين لڳندو اٿو ڪي مانجا دک سڀن کان الڳ آهن، مانکي جيڪو دک آهي ٻئي کي ڪونهي. هر ماڻهوء کي ائين لڳندو آهي. سڄي سنسار ۾ سکي ڪير آهي؟ ٻڌايو، سکي ڪير آهي؟ سنسار ۾ جيڪي سڀن کان وڏا ڌنپتي آهن، جيڪي سنسار ۾ ڏاڍو وڏو ارجن ٿا ڪن، روز ڪروڙين اربين روپيا ٿا ڪمائن روز، اهي به ته دکي لڳل پيا آهن. ٻه ڀائر پاڻ ۾ نٿا ٺهن، الڳ ٿا رهن. ۽ پئسو ايترو آ ڪي مهاراج ڇا چئجي، سڄي شهر کي کارائي ٿا سگهن. ڪاٿي آ سک؟ سک جاتي آهي اتي ملندو. چئو هري رام. غلط جڳهه تي ڳولڻ سان اها شيء نه ملندي. انهن ۾ ڀڳوان مرگ مريچڪا رکي آ، سمجهو ٿا؟ يعني جيئن ريتيء ۾ پاڻي نظر ايندو آ، ويچارو هرڻ ڊڪندو ڊڪندو ويندو آ، منهن وجهندو آ ته منهن جلي ويندو آ، اوهو هي ته ريتي آ. ته اهڙي طرح سان انسان به ڌن ۾ سک سمجهندو آ، ڊڪ پائيندو آ، هٿ لڳائيندو آ، پر سک ملندو ناهي. چئو هري رام. اڇا هرڻ ته وري به ريتيء کي ڇڏي ڇڏيندو آ، انسان ته پوء به ڌن کي نه ڇڏيندو آ. ڏاڍي خطرناڪ اسٿتي آ مايا جي. اهي پار ٿيندا جيڪي ستسنگي هوندا، سمجهندا. ڪئي بار تان ڪٿائون ٻڌيون، وڏا وڏا راجا مهاراجا راجائي ڇڏي ڇڏيندا آهن ۽ ڀڳتي ڪندا آهن، فقيري وٺندا آهن. اري پراڻي زماني جي ڳالهه ڇڏيو، هاڻي هن زماني ۾ تان سماچار ته پڙهندا هوندؤ، دئنڪ ڀاسڪر ٿيو، ٽي وي ڏسندا آهيو، ان ۾ ڏيکاريائون روز هيترا ڪروڙن جو مالڪ هيو جيڪو الائي گهڻا هزار ڪروڙ هيا ان وٽ، اهي سڀ دان ڪري ۽ پاڻ فقير بڻجي ويو. ڪوئي جين ساڌو بڻجي آ، ڪوئي سنت بڻجي آ، ڪوئي درويش بڻجي آ. پاڳل ٿوري نه ها، انهن کي لڳو نه، انهن ڪمائي ڏسي ورتو ڪي هنن ۾ ته سک ئي ڪونهي. چئو هري رام هري ڪرشن هي هري، شري ڪرشن گووند. گوپال دامودر، شري ڪرشن گووند. مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپا. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. عجب آ پرڀوء جي ليلا چئي نٿي وڃي ڀائي. انهي ڪري چون ٿا پيا ڏسو ڀائي مهاتما سنت سائين ٽيئونرام صاحب جن لکيو ڪي راجا ٻلي چاهي پيو مان سرڳ جو راجا بڻان، ڀڳوان سڌو پاتال. ها ٺيڪ آ. ۽ ٻيو رام جي کي خود دشرٿ مهاراج راجا پيا بڻائڻ چاهين. ۽ ڪيول رام جي نه سڄي ايوڌيا گدگد پئي ٿئي ڪي راجا رام بڻندا، رام راجا بڻندا. هر هڪ ننڍو ٻار کان وٺي وڏن تڪ سڀ ائين پيا چين ته راجا رام بڻ. ۽ ڀڳوان کي وري بنواس مليو. اڇا راج نه ملي ها سمجهه ۾ اچي ها، سڌو بنواس. ڪيڏي بلڪل الٽ اسٿتي ٿي وئي. چئو هري رام. او ڪورو، پنج گانء جيڪي نه پيا ڄن، چون پيا پوري ڌرتيء تي راڄ ڪنداسين، انهن ڪورون مان هڪ به نه بچيو. او سڄو راڄ يڌشٺر مهاراج پانڊون کي مليو. ڪنهن جي من جي مرضي هلي آ ٻڌايو توهان هت. فريد صاحب چون ٿا، مين جانيا دک مجھ ڪو، دک سبايا جڳ، اونچي چڙ کي ديکيا تان گهر گهر ايهي اڳ. مان پيو سمجهان ته فريد ڪيول دکي آ. نه نه، مٿي چڙهي ڪري ڏٺو يعني جانچي ڏٺو، گهر گهر ۾ هيء ته آگ لڳل پئي آ. ڪوئي سکي ناهي. ڪبير صاحب چون ٿا، راجا دکي آ، پرجا دکي آ، ساڌو ڪو دک دونا. ڪمال جي ڳالهه آ، ساڌو به دکي آ؟ ها ساڌو به دکي آ، پر اسان وانگر نه، سوارٿ ۾ نه. ان کي اهو دک آ ڪي راجا به سکي ٿئي، پرجا به سکي ٿئي. راجا دکي آ، پرجا دکي آ، اور ساڌو ڪو دک دونا، ڪهت ڪبير سنو ڀائي ساڌو، ڪوئي ڀون نهين سونا. هاڻي هڪڙي ڳالهه ٻڌايو، اسان جا سنت مهاتما چون ٿا، ستگرو چون ٿا، اگر توهان دک سهڻ لاء تيار ٿي وڃو، ڪمر ڪسي رکو ڪي ٺيڪ آ، جنهن حال ۾ ڀڳوان رکندو، ڪوئي من جي مرضي ناهي، هي کپي هو کپي، ٺيڪ آ، جيڪي جيڪي اڇا آهي، نه ملي، ڌن چاهيو نه ملي، پرواهه ناهي، مان چاهيو نه ملي، پد چاهيو نه ملي، اگر من ۾ اسان درڙ سنڪلپ رکون، پهاڙ وانگر پڪو ارادو ڪيون ڪي دک سهڻ لاء مان تيار آهيان ته پوء اسان کي ڪير دکي ڪري سگهندو؟ ٿورو سمجهو ٿا ڳالهه کي، دک انهي کي ئي محسوس ٿيندو آهي جيڪو سکي ٿيڻ چاهيندو آهي. سک چاهڻ واري کي ئي ته دک جي انوڀوتي ٿيندي آهي. ۽ جيڪو دک سهڻ لاء ئي تيار آهي، مان ته پهريون ئي تيار ويٺو آهيان، ان کي ڪير دکي ڪري سگهندو؟ ڇو جو ڀڳوان جي رضا ۾ تيار آ. سڌو وهڻ ٿو چاهي تن کي وانگر. طاقت لڳائي الٽو وهي ته پرشرم اچي. ٻار ڏسندا آهيو ڪرندا آهن ته ڪيئن ڪرندا آهن؟ هٿ پير ڪجهه نه هلائيندا آهن. ننڍا ٻار سال جا ڏيڍ سال ڇهين مهيني جا ٻار ڪرندا ته ڪوئي بچاء نه ڪندا آهن. ڌوم ڌڙام جاتي ڪريو ۽ ڀڳوان هن جي رڪشا ڪري وٺندا آهن. جاتي ڪريو جيئن ڪريو هٿ پير ڇڏي ڇڏيندا آهن بلڪل. ڪوئي طاقت نه لڳائيندا آهن. ڀڳوان جي رضا ۾ جيڪو راضي ٿي وڃي، تيار ٿي وڃي، بس تيرا ڀاڻا ميٺا لاڳي. ان کي ڪير دکي ڪري سگهندو؟ دک انهي ڪري ئي ته آهي، اسان پنهنجي من جي مرضيء سان جيئڻ ٿا چاهيون. چئو هري رام، هي هري. انهي کان وڌيڪ ڪهڙا اداهرڻ هوندا؟ رام جيء تڪ ڀڳوان پنهنجي مٿون به آڻي ڪري ڏيکاريو. اڇا ئي دک ڏيندي آ. آشا هي دکم، نيراشيم هي پرمم سکم. ڪنهن کان آس نه رکو ته ڇو دک ٿيندو؟ آس رکڻ ئي ته دکدائي آ. ڪاش اها ڳالهه سمجهه ۾ اچي وڃي. اهو ئي ته گيتا جو گيان آ، انپيڪش. چاهه گئي چنتا مٽي، منوا بي پرواهه، جس ڪو ڪڇ نهين چاهيي وهي شاهن ڪي شاهه. هري رام هي هري نارائڻ. اچو ڀائي هي به ڀڄن ڏاڍو بڙيا. هي ڀڄن به اسان جا پرم آدرڻيه ڀڳوان جي سدا گولوڪ ڌام ۾ هجن. بابا روپچند جن ڳائيندا ها اهو ڀڄن. عجب آ رام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿي. عجب آ رام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. بندي جي من ۾ آ هڪڙي، صاحب وري ٻي بڻائي ٿو. بندي جي من ۾ آ هڪڙي، صاحب وري ٻي بڻائي ٿو. عجب آ رام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. عجب آ رام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. راجا ٻل ٿئي ائين چايو، وٺان مان راڄ ديون کان. راجا ٻل کي ائين چايو، وٺان مان راڄ ديون کان. پر بڻيو پاتال جو والي، الٽا رنگ ڏيکاري ٿو. بڻيو پاتال جو واري، الٽا رنگ اچي ڏيکاري ٿو. مالي نه والي، والي، مالي ته بغيچو سنڀاليندو آ، والي يعني راجا بڻيو. ها سڌي سڌي الائي نه ڪهڙو آ. پر بڻيو پاتال جو والي، الٽا ڪرم ڪرائي ٿو. بڻيو آ پاتال جو والي، الٽا ڪرم ڪرائي ٿو. ها عجب آ رام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. عجب آ رام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. راجا دشرٿ ائين چايو، ڏيان مان راڄ راگهو کي. راجا دشرٿ ائين چايو، ڏيان مان راڄ راگهو کي. هو راجا دشرٿ ائين چايو، ڏيندس مان راڄ رگهور کي. راجا دشرٿ ائين چايو، ڏيندس مان راڄ رگهور کي. مليو بنواس رگهور کي، الٽا رنگ ڏيکاري ٿو. مليو بنواس رگهور کي، الٽا رنگ ڇو ڏيکاري ٿو. عجب آ رام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. عجب آ رام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. ڪورون ٿئي ائين چايو، وٺون اسان راڄ پانڊون کون. ڪورون جي ائين چايو، وٺون اسان راڄ پانڊون کان. ها وٺون. اسان راڄ ڀارت کون. وٺون اسان راڄ ڀارت کون. ڀارت ارجن کي به ڀڳوان ڪرشن گيتا ۾ ڀارت چيو آ، ڇو جو پريشت مهاراج کي به ڀارت چيو ويو آ. اهي پانڊو، پانڊو ونشي ۽ ڀرت ونشي، راجا ڀرت، تڏهن انهن جو نالو ڀارت به آ، ڀرت ونشي. هري رام. سڄو ڪل ناس ٿيو تن جو، نيا ناٽڪ رچائي ٿو. سڄو ڪل ناس ٿيو تن جو، نيا ناٽڪ رچائي ٿو. سڀ ڪورو ويچارا ناس ٿيا. هڪ ئي ڪورو انهن ۾ هيو، سو ڪورون مون، جيڪو سداچاري هو، جنهن ماتا دروپديء جي هرڻ مهل وروڌ ڪيو هو. پوري مهاڀارت ۾ ٻيو ڪوئي نه هيو، هڪ ئي انهن جو ڀاء هيو ۽ ان کي ڀيمسين مارڻ به نه پيو چاهي، پر هو ڌرم جي يڌ جي ڪري سامهون اچي ويو ۽ آخر ان کي به وير گتي پراپت ٿي. هري رام. ان ڪري چوندا آهن ڪڏهن به اڌرم جو پڪش به نه کڻجي. اڌرم نه ڪجي، سٺي ڳالهه آهي، پر جيڪي اڌرمي آهن، پاپي آهن، غلط دشا ۾ ٿا وڃن، انهن جو ساٿ به نه ڪجي، انهن سان دوستي به نه ڪجي، ان جي ڇت ۾ به نه رهجي، ساوڌان رهجو. هري رام. سڄو ڪل ناس ٿيو تن جو، نيا ناٽڪ ٿو. سڄو ڪل ناس ٿيو تن جو، نيا ناٽڪ رچائي ٿو. ڪهي ٽيون منهنجا سائين، جيڪا توکي رام ٿي ڀائين. ڪهي ٽيون منهنجا سائين، جيڪا توکي رام. ڪهي ٽيون منهنجا سائين، جيڪا توکي رام ٿي ڀائين. ڪهي ٽيون منهنجا سائين، جيڪا توکي رام ٿي ڀائين. سکي سوئي سدا جڳ ۾، هريء سان نينهن لڳائي جو. سکي سوئي سدا جڳ ۾، هريء سان نينهن ڪرائي جو. سکي سوئي سدا جڳ ۾، هريء سان نينهن لڳائي جو. سکي سوئي سدا جڳ ۾، هريء سان نينهن ڪرائي جو. عجب آرام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. عجب آرام جي ليلا، ڇا مان ڇا بڻائي ٿو. بولو سياور رامچندر ڪي جئ. هڪڙي ارداس مانسڪ ارداس ڪجو اسان جا ناگپور جا سنت سائين ڪيشو داس جي مهاراج ڀڳوان انهن کي سواسٿ لاڀ ڏين تن من نروڳ ڏين پرڀو ڪرپا ڪن دک دور ڪن اوم ڪرشناء واسوديواء هرئي پرماتمني پرڻت گوونداء پون تنئي سنڪٽ هرن، رام لکن سيتا سهت، سياور رام چندر ڪي. واھ ڀائي واھ. اي اڄ اسان جي درٻار جا نتيه سيواداري جيڪي صبح جو ڇهين بجي اچي ڪري حاضري لڳائيندا آهن، شڀم مستو ڪري ڀڳوان جي ڀڳتي سان ڏينهن جو آغاز ڪندا آهن ۽ هر ستسنگ ڪيرتن ۾ سيوا به ڪندا آهن. ۽ اڄ به اهي آيا آهن، ڇٽي ڪري حاضري لڳائي اٿئون، جنهن جو نالو به شڀم آ. اهڙا شڀ ڪرتيه ڪرڻ واري جو به اڄ هيپي هيپي برٿ ڊي آ ته بلاسپور مان مڪيش ماکيجا جو به جنم دن آ ۽ هنن جو به جنم هڪڙي ديدي به آئي جيڪي ان جو به جنم دن اتي جيڪي اسان جا خوبچند کلواني آهن انهن جي ڌرم پتني جي ڀيڻ آهي جيڪي ها نه نالا مون کي ڀائي ٺيڪ سان ياد ڪونه آهن. هري اوم. ڀورڀوءَ سوه تتسوتروريڻيم ڀرگو ديوسيه ڌيمهي ڌيو يو نه پرچوديات. اوم شانتي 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 اوم. बोलो श्री जगदम्बे मैया की जय। धर्म की जय हो। अधर्म का नाश हो। प्राणियों में सद्भावना विश्व का हर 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 महादेव। जो बोले सो तरे। जगत गुरु श्री चंद्र हरे। बोलो वृंदावन भुवन भास्कर सूर्य श्री अन्नपूर्णा। और आज के आयो लाल देवी मोहिनी ज्ञानचंदानी जिन जो देहावसान थियो आहे, दातार कृपा कजो, पंहिंजे चरणनि में स्थान ॾिजो। इहा अरदास तव्हां बि मन में कयो ऐं राम राम चवंदा वञिजो। वञो त हिन महिल, हा, सीताराम राम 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 8 15 बार कयो, 108 जी माला थी, हा न भाई। सीताराम राम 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 सीताराम राम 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 सीताराम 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 राम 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 राम। गुरु सियावर राम। प्रसाद स्वीकार कयो साध संगत।